المايك زعيم الدولة الحسكاوية بنداء 313 معروف باسم مدلل ضلع الباشا علوش الحسكاوي، وعند البيك زعيم المافيا القلمونية. اني مثل بصماتي ابد ما اشوف، وقت امير الدولة السورية من تسمع باسمي ترجف من الخوف. اكتب على طيز اخته بالحروف، اعطاك اخته الاقلام وخليها تصيح يا خوف يا رجوف. اصعد ولك اخو الطرمة، راح نيك اختك اللي يسمونها ياسمين، راح نيك اختك بزب شيخ عبد العليم، راح ادفع بكس اختك زب شيخ عبد الرحيم، راح نيك اختك وتدي على كس اختك اللودلين، راح نيك اختك وقطع كس اختك زبط العالمين. اصعد ولك اخو الطرمة، راح نيك اختك اللي يسمونها سارة، راح نيك اختك الحمارة، راح نيك اختك وارفع لها الحرارة، راح نيك اختك بالسيارة، راح نيك اختك واركبها للطيارة. اصعد ولك اخو القحطة امير السوري، راح نيك اختك على اخت الدولة السورية. اني معروف ابن الحسد والهدية، واختك من تسمع بصماتي تشهد ليا. انيك اختك عطعكس اختك ايري ورجليا، راح نيك اختك حتى الركوع، راح نيك اختك بزبة الضلوع، راح ادفع بكس اختك الكوع، راح نيك اختك بزبة مرزوق. اصعد ولك اخو القحطة امير السوري، راح نيك اختك بزبة على باشا علوش الحسكاوي، راح نيك اختك بير علاوي، راح نيك اختك وطعميها المقالي مدرانيك اختك وحطعكس اختك زبة الشاوي، مدرانيك اختك وطعميها جبنة عكاوي، راح نيك اختك بزبة الكابوس، شعر كس اختك منكوش، انيك اختك نتوش وسوي اني هدوش. اصعد ولك اخو الطرمة، راح نيك اختك بزبة العقرب الحسكاوي، راح نيك اختك ومشيها ساوي، راح نيك اختك وحطعكس اختك المشاوي في عكس كس اختك. اصعد ولك اخو القحبة، راح.